دیگه رو بچه. کیه؟ خاله، خاله، گونگٹ تو اٹھاؤ۔ دسترخوان ایرانی، دسترخوان ایرانی. کیلویی داره؟ دسترخوان هم ده کیلو مایه. ده میتر حساب چی؟ غذا نه. چیر کدی؟ کم پس کش کو. اینا پلیٹ استه. مرگا. وای، وای خدا. چاکر، خدا. شما کسته مثلا موزن شاک دیگه نه، گاڑی کسته شما ریزم بس. گاڑی کو تبدیل لگی. دو، سه، برو. خب برم زوج، یک تا شوروا باشه، برو. همی تر بگیرم، تمامش بگیرم. یک، دو، سه، کیا؟ خدایا، مرا امو قسم اولاد بدی که ام گلبخت ورای خو شونه. بگی چیز گفتی؟ گفتی؟ چیز گفتم؟ گفتم، چیز گفتم؟ ما بچه بگی یک دفعه. خیر، خیر بگی، بیل ریکارد باشه، برو. خو نوربند بخیر کلان شونه، رهبر جهان شونه، رهبر امزی جهان شونه. مادر ما گفتم نوربند ما بخیر کلان شونه، رهبر امزی جهان شونه. او مادر ما گفتم نوربند بخیر کلان شونه. صبر. گفتم نوربند ما بخیر کلان شونه، رهبر امزی جهان شونه. آها. خو مادر ما گفتم نوربند ما بخیر کلان شونه، رهبر امزی جهان شونه. فهمیدی؟ آفرین. شد.